نیمه دومی روز کاری کنفرانس دومی بین المللی سطح بلند اوید با دستورهای بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 در جلسه های پلنری با اشتراک رهبران هیئت ها و کارشناسان بین المللی ادامه یافت. در بخش های گوناگون کارشناسان مسائل های مهمی وابسته به آب را مورد محاکمه و بررسی قرار دادند. از جمله در پنل موضوعی همکاری فرامرزی در ساحه آب برای رشد اقتصادی و استوار ذکر شد که اکثر مملکت های جهان دارای ذخیره های بزرگ آبی هستند، ولی استفاده عاقلانه و استوارانه آنها نه در همه کشورهای عالم تامین است. با اطلاع تحلیلگران پروبلم همکاری فرامرزی در ساحه آب برای رشد اقتصادی و استوار قریب در همه قطعه های عالم، افریقا و آسیا، امریکا و اروپا حل طلب است و توجه دائمی را طلب می‌کند. تشکیلات ما با جمهوری تاجیکستان برای به راه ماندن کنفرانس سال 2023 در نیویورک همکاری دارد. قبل از این همایش من انتظار داشتم که از این چاره‌بینی چیزهای زیاد را می‌آموزم و در حقیقت هم آموختم. اولین مسئله که در اینجا بررسی شد این مشکلات است که تاجیکستان با آنها روبرو می‌شود. ما در نیدرلند یک کوه نداریم ولی آنجا خیلی زیاد آب داریم. زیرا دریاها و کوه‌های زیاد داریم. ما هم در نوبت خود با یک قطار مشکلات روبرو می‌شویم. من بر آن نظرم که چنین کنفرانس ها برای ابراز و مبادله اندیشه ها مساعدت خواهند کرد. فکر میکنم که ما از همدیگر میتوانیم بسیار چیزها را آموزیم. من خیلی شادم که در این همایش اشتراک دارم. از امکانیت استفاده برده ما مسئله های مشکلی به دسترسی به آب، علاقه آب و سلامتی، استفاده آب در ساحه صنعت و دیگر مسئله های وابسته به آب را بررسی خواهیم کرد. برای من اشتراک در این کنفرانس تجربه خیلی خوب خواهد بود. پروبلم دیگر آبشوی پریخو در منطقه‌های گوناگون سیاره میباشد که به حفظ این ذخیره‌های آبی تأثیر منفی میرساند. در حال حاضر که روند تغییریابی اقلیم سرعتش را میتیزاند و به از بین رفتن ذخیره‌های آبی جهان سبب میگردد، مسئله هماهنگسازی فعالیت برای همکاری فرامرزی در ساحه آب روز از روز اهمیت بیشتر را صاحب میشود. The first meeting we had in 2018 was the inaugural one. سال 2018 اولین همایش بین المللی اوید به 10 ساله بین المللی عملی آب برای رشد استوار 2018-2028 برگزار شده بود و اکنون بعد از پاندمی ما امکانیت داریم که در همایش دوم اشتراک کنیم. مقصد اساسی این همایش نظر انداختن به کنسپسی‌های کنفرانس سازمان ملل متحد اوید به مسائل آب میباشد که سال 2023 برگزار می شود. در این چاره‌بینی سطح بلند ما مسائل مهم را بررسی داریم، از جمله جلب توجه جامعه به این مسئله، همه ساختارها، همکاری استوار به راه ماندن در سمت حل مشکلات وابسته به آب. وظیفه ما استفاده بردن این امکانیت برای معین کردن نقش آب در حیات آدمان می باشد. تاجیکستان تشبث بزرگ نشان داد که مسئولیت را برای گذراندن چنین همایش یکجا با سازمان ملل متحد بر عهده گرفت و در سمت گذراندن مکالمه اوید به هدفهای رشد استوار سهم بزرگ نشان داد. تاجیکستان توانست توجه جهان را بر راههای نو حل مشکلات گلوبالی جلب کند. Trying to get to comply with the SDG 6. اشتراکچیان پنل موضوعی همکاری فرامرزی در ساحه آب برای رشد اقتصادی و استوار دیگر مسائل‌های وابسته به این موضوع را مورد محاکمه و آموزش قرار داده، اعلان 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 را برای حل یک قطار پروبلم‌های ساحه مهم و سریع ارزیابی نمودند. در دایره کنفرانس دوم سطح بلند اوید به 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 در تالارهای دیگری کاخ سامان چاره‌بینی‌ها در موضوعهای گوناگون مربوط به آب برگزار گردید. از جمله این قسمت چاره‌بینی موضوع عاقبت‌های تاثیر تغییریابی اقلیم به منبع‌های آبی آسیای مرکزی از جانب تحلیلگران و کارشناسان مورد تحلیل و بررسی قرار داده شد. در اینجا نمایندگان کشورهای آسیای مرکزی، تشکیلات و سازمان‌های با نفوذ و کارشناسان و تحلیلگران ساحه موضوعهای عاقبت‌های تاثیر تغییریابی اقلیم به منبع‌های آبی آسیای مرکزی، تاثیر عوض‌شوی منبع‌های آبی و تطبیق لایحه‌های پیشنهاد نموده منطقه‌های کوهی آسیای مرکزی، نتیجه‌های عوض‌شوی منبع‌های آبی برای جامعه، آب و اهمیت آن در رشد ساحه انرژتیک و کشاورزی، حمایت ساکنان مناطق کوهی و دیگر موضوعهای مهم مورد آموزش و تحلیل قرار گرفته برای رفع مشکلاتی در این سمت موجوده اندیشیدن تدبیرها را مهم و سریع شمردند. از جمله تاکید گردید که تنها در چند سال اخیر بیش از 1000 پریخ در تاجیکستان از بین رفته، حجم عمومی پریخ‌های کشور به اندازه تقریبا 3 برابر کم گردیده است. روند با این صورت آبشوی پریخ
پیریاخو میتواند مشکلی نارسایی آب را در آسیای مرکزی بیشتر نماید. چون من خود پروفسور در ساحه حفظ محیط زیست هستم، مشاهده میکنیم که تغییریابی اقلیم چی اندازه به منبعهای آبی به خصوص پیریاخ‌های پامیر و در مجموع آسیای مرکزی تاثیر رسانیده ایستاده است. اصلا دیگرگونشوی اقلیم را ما در مناطق کوهی بیشتر مشاهده می نماییم نسبت به موضعهای هموار. روندی با سرعت تغییریابی اقلیم و در این زمینه آبشوی پیریاخ‌ها باعث بلند گردیدن آب دریاها گردیده ایستاده است که این در نوبت خود برای مناطق گرد و اطراف بی تاثیر نیست. از این خاطر همه تشکیلات و سازمان‌های ساحوی بین المللی باید در این سمت یکجا تدبیرهای سریع را راه اندازی نمایند تا با سرعت آبشوی منبع‌های ذخیره‌های آبی منطقه و جهان را تا اندازه پیشگیری نمایند. اگر امروز پیش راه این خطرها گرفته نشود، این حالت وضعیت را تا رفت مرکب‌تر و مشکل‌تر می‌گرداند. جمهوری تاجیکستان از منبعهای آبهای کشور تنها 4% را استفاده میبرد و باقی آن برای کشورهای پایان‌آب میرود. طور تاکید گردید امروزها در منطقه‌های کوهی آسیای مرکزی بارشات باران‌های پی در پی که باعث افزایش بی سابقه سیل و آبخیزی میگردد، اینچنین خشکسالی و دیگر حادثه‌های طبیعی بارشات در نمود برف به قید گرفته می شود که در برابر آبشوی پیریاخ‌ها و خنکی دائمی اینچنین باران‌های موسمی به پیداشوی جوی‌ها و دریاها آورده می رساند. تاجیکستان دارای سرچشمه‌های بزرگ آب است، لیکن تاثیرات تغییرات اقلیم با این سرچشمه‌ها نهایت کلان است، چون که در بعض جاها ما دیده ایستادیم که پیریاخ‌ها آب شده ایستادند. در بعض جا از سبب تغییرات اقلیم آب کمچین است، زمین‌ها به آب مانده ایستادند و این البته به اقتصادیات و اجتماعیات تاثیر می‌رساند و برای همین ضرور است که سر وقت ما کاری کنیم که در چنین شرایط، در شرایط تاثیرات اقلیم ما باید ادپتاسیون کنیم، یعنی خود رو مطابق سازیم، تیار باشیم با تاثیرات تغییرات اقلیم و اینچنین دیگر کوشش کنیم که تاثیر خود ما با تغییرات اقلیم اگر صفر نباشد باید کم باشد، میاد کم باشد. همزمان هیئت اشتراکداران به مسئله با سرعت آبشوی پیریاخ‌ها و منبع‌های ذخیروی، زود تغییریابی اقلیم و از معیار زیاد گرمشوی هوا، مطابق شوی با تغییریابی اقلیم و نارسایی آب در منطقه و جهان و راه‌های پیشگیری آن توجه مخصوص ظاهر نمودند. امروز همزمان در دایره کنفرانس دوم سطح بلند اوید به 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 در تالار دیگری کاخ سامان با اشتراک نمایندگان سازمان‌های با نفوذ و تشکیلات اداره‌های داخلی و خارجی همایش علمی عملی در موضوعهای تهیه دلیل‌ها در سمت سیاست مربوط به آب و سیستم دستگیری سیاست هدف‌های رشد استوار برگزار گردید. من در این کنفرانس سطح بلند که در شهر دوشنبه دایر گردید اشتراک کردم. بسیار موضوعهای مهمی مربوط به آب و اقلیم از جانب پرزیدنت جمهوری تاجیکستان و دیگر اشتراکداران این کنفرانس مورد تحلیل قرار گرفت. باور دارم که این کنفرانس سطح بلند نتیجه های خوب را به بار می آورد، چون که نمایندگان تمام سازمان ها و کشورهای جهان در این کنفرانس فعالناکی خود را نشان دادند. سلام علیکم. در کنفرانس امروزه اینچنین همبستگی زیچه آب، محیط زیست و تغییریابی اقلیم مورد بررسی قرار داده شد. از جمله تاکید گردید که در 5 سال اخیر شاهد گرمشوی گلوبالی به سابقه هوا گردیدیم که به امنیت آذوقه‌واری و دیگر ساحه‌های اقتصادی کشور تاثیر منفی رسانید. ما نیز جانبدار تشبس‌های تاجیکستان هستیم و امیدوارم که این کنفرانس نتیجه های خوبی را برای رفع مشکلات آب و اقلیم نشان می‌دهد. در این قسمت چاره‌بینی نمایندگان تشکیلات و اداره‌ها از جمله جمهوری‌های کره، پاکستان و دیگر کشورها دایر و پهلوهای مهم موضوعهای بالا ذکر سخنرانی کردند. تاکید گردید که برای استفاده ثمرناک منبع‌های بزرگ آبی باید تمام کشورها با همبستگی تدبیرهای مهم را انجام دهند. در این مسئله اشتراکداران تشبس‌های جمهوری تاجیکستان را در حل مشکلات آب و اقلیم مهم و سریع وقتی ارزیابی کردند.
панели мавзӯӣ дар иртибот ба ҳалли табиӣ дар соҳаи захираҳои об, масъалаҳои сифати об ва экосистема аз ҷониби ташкилоти озуқа ва кишоварзӣ, барномаи рушди Созмони Милали Муттаҳид дар ҳамкорӣ бо шоҳигарии Нидерландия ва дигар созмонҳои бо нуфузи байналмилалӣ сурат гирифт. зимни суханонии иштирокчиён масъалаҳои пешбурди ҳалли табиӣ барои захираҳои об, сифати об ва экосистемаро баррасиву муҳокима намуданд. норасоии об проблемаи глобалӣ ба шумор меравад. ҷумҳурии Тоҷикистон дорои захираҳои бои обӣ буда, истифодаи босамару оқилонаи онро ҷиҳати рушди босуботи соҳаҳои мухталиф ба роҳ мондааст. зимни баргузории ҳамоиши мазкур мо мушкилоти марбут ба обро баррасӣ намудем. бо назардошти проблемаҳои вобаста ба норасоии об ва тағйирёбии иқлим, олимону коршиносон аз як қатор кишварҳои ҷаҳон назару андешаҳои ҷолиб баён дошта, ҷиҳати дарёфти роҳҳои муфиду самарабахши мушкилоти марбут ба об, tashabbusҳои ҷумҳурии Тоҷикистон дар ин самтро муҳиму саривақтӣ арзёбӣ карданд. таъкид гардид ки татбиқи 10-солаи байналмилалии амал об барои рушди устувор солҳои 2018-2028 барои ҳалли мушкилоти норасоии об ва оқилонаву самаранок истифода бурдани захираҳои обӣ нақши муассир хоҳад дошт. ба ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва Созмони Милали Муттаҳид барои баргузории чунин тадбири муҳим вобаста ба мушкилоти об миннатдорӣ баён менамоям. дар ин чорабинии муҳими вобаста ба мушкилоти об, коршиносон оид ба тағйирёбии иқлим низ андешаронӣ намуда, барои дарёфти роҳҳои коҳиши он мубодилаи афкор карданд. баргузории чунин чорабинии сатҳи баланд оянда ҷиҳати ҳалли саривақтӣ мушкилиҳои дар соҳаи об мусоидат хоҳад кард. ҷумҳурии Тоҷикистон ба ҳайси кишвари ташаббускору пешсаф дар ҳалли мушкилоти норасоии об бо ҷалби намояндагони созмонҳои бо нуфузи байналмилалӣ ва олимону коршиносон аз давлатҳои гуногуни дунё баргузории чунин як чорабинии сатҳи баландро роҳандозӣ намуд, ки барои ҳалли тадриҷии мушкилоти марбут ба об нақши муассир хоҳад дошт. ҳадаф аз доир шудани чорабинӣ пеш аз ҳама ҷалби бонувон ба омӯзиши пиряхҳо, сайқал додани донишу маҳорати занон барои пешбурди тадқиқоти илмии бунёдӣ, татбиқи дастуру супоришҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон оид ба омӯзиш, ҳифзи пиряхҳо ва инчунин эълон намудани соли 2025 соли байналмилалии ҳифзи пиряхҳо, муайян намудани роҳҳои нави инноватсионӣ дар масъалаи омӯзиш ба тадқиқотҳои пиряхҳо аз ҷониби занон, шинос шудан ба дастовардҳои занони пиряхшинос мебошад. дар рафти ҳамоиш масоили муҳим ва мубрами сатҳи байналмилалӣ оид ба сарфи оқилонаи захираҳои об аз ҷумла ҳифзи пиряхҳо мавриди баррасӣ қарор гирифт. хушҳолам ки дар кишвари шумо ҳастам. имрӯз ҳама аз муҳимияти об, истифодаи мақсадноки он, қадамҳои муҳим дар роҳи расидан ба ҳадафҳои рушд сухан гуфтем. боварӣ ҳаст ки бо табодули андеша ва таҷрибаҳо қадамҳоямон дар ин роҳ устувортар мешаванд. дар шароити кунунӣ яке аз масъалаҳои мубрам ҳифзи муҳити зисти солим ҳамчун заминаи асосии таъминкунандаи ҳаёти наслҳои ояндаи инсоният мебошад. дар байни муаммоҳои экологӣ яке аз мавқеъҳои муосири онро масоили обшавии пиряхҳо ҳамчун захираи бунёдии оби нӯшокӣ ташкил менамояд. ҷумҳурии Тоҷикистон ҳамчун ҷузъи ҷомеаи ҷаҳонӣ нисбат ба масоили мавҷудаи экологӣ бетараф набуда, барои рафъи оқибатҳои таъсиррасонии инсоният дар ин самт ташаббусҳои гуногун сатҳро пеш гирифтааст. ҷумҳурии Тоҷикистон тӯли 2 солаи охир ҷиҳати пешбурди рӯзномаи ҷаҳонии об талош ташаббусҳои зиёд намуда дар ин самт саҳми арзанда дорад. дар доираи конференсияи дуюми байналмилалии сатҳи баланд оид ба 10-солаи байналмилалии амал об барои рушди устувор солҳои 2018-2028 коршиносони обу иқлимро ба ҳам овард. дар конференсияи мазкур дар мавзӯи пиряхҳо ва тағйирёбии иқлим ҳамкории минтақавӣ барои рушди устувор доир гардид. иштирокчиён зимни баромад муҳимтарин масъалаҳои таъсири тағйирёбии иқлим бо сурат обшавии пиряхҳо ва дигар масоили об ва иқлимро мавриди таҳлилу баррасӣ қарор доданд. дар замони муосир проблемаи тағйирёбии иқлим яке аз масъалаҳои зарурӣ ва ҳалталаби ҷомеаи ҷаҳонӣ ба ҳисоб меравад. кишварҳои осиёи марказӣ саъй доранд ки тағйирёбии иқлимро ба сиёсати миллӣ ворид кунанд ва гузариш ба рушди устувори камкарбонро таъмин кунанд. ҳама кишварҳои минтақа стратегияҳо ва нақшаҳои амалҳои миллии тағйирёбии иқлим, инчунин лоиҳаҳои дахлдори коҳиш додани таъсир ва мутобиқшавӣ таҳия карданд. аз ин рӯ ҳадафи ин чорабинӣ мусоидат ба фаҳмиши умумии мафҳумҳои тағйирёбии иқлим, устуворӣ ва ҳамгироии хатарҳои марбут ба тағйирёбии иқлим ба сиёсатҳои об ва нақшаҳои идоракунии ҳавзаи дарёҳо мебошад.
таъкид карда шуд ки сабаби асосии тағйирёбии иқлим фаъолияти инсон буда ба ифлосшавии атмосфера боис гардидааст. Болоравии ҳарорати ҳаво ба миқдори 2-3 дараҷа дар дурнамои миёна муҳлат коҳишёбии пиряхҳоро пурзур намуда боиси аз байн рафтани ҳазорҳо пиряхҳои хурд мегардад. дар идомаи чорабинӣ зикр карда шуд ки дигар ҷанбаи муҳими тағйирёбии глобалии иқлим ин таъсири он ба захираҳои оби ширини ҷаҳон мебошад. маълум аст ки об захираи ивазнашаванда дорои аҳамияти асосии ҷиҳати рушди устувор, нигоҳдории ҳаёт дар сайёра, таъмини саломатӣ ва некуаҳволии аҳолии ҷаҳон мебошад. ҳоло дар шароити тағйирёбии иқлим дар хушкӣ, махсусан дар ноҳияҳои хушку камбуриши сайёра, масъалаи обтаъминкунии аҳолӣ ва рушди бахшҳои иқтисодиёт ки ба захираҳои оби ширин вобаста аст, бисёр шадид меистад. ташвишовар он аст ки захираҳои оби ширин кам шуда, сифати он паст мегардад.